هذا الشارع وهذا شارع وهذا شارع، ثلاثة شوارع. هذا الحين عندك مصمم مول وفيه مصعد ثلاث قصب، دور دورين ثلاثة أربعة خمسة، خمسة دور، مصمم أحسن تصميم. شارع تجاري الشارع هذا، وهذه الناس الذي يشتي سوق عادي مستقرة وعلى قدر الديس عادي. حدودنا أنا رحنا جينا، هذا حدوده، هذا حدود المبنى هنا الألمنيوم، حدودنا هنا. وهذا الشارع كله تجاري ملابس كامل، قصب، ثلاثة شوارع، دور دورين ثلاثة أربعة خمسة دور، هردي في مصعد يصلح مستشفى، سوق اللي تشتهي، تجاري درجة أولى. وهذا شارع جديد، شارع المحافظة. أغلقكم ها؟ ها. وسلامتكم.